قرآن ۾ فرمائين والضحي والليل اذا سجا. قرآن جا عاشق ٻئي هٿ کڻي چئو سبحان الله. والضحي والليل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الاولى ولسوف يعطيك ربك فترضى الم يجدک يتيما فآوى ووجدک ضالا فهدى ووجدک عائلا فاغنى فاما اليتيم فلا تقهر واما السائل فلا تنهر واما بنعمت ربک فحدث. نعري تڪبير، شان قرآن، عظمت قرآن. منهنجا محبوب محمد عربي، سائل در تي ڄمي، فقير در تي ڄمي، محتاج در تي ڄمي، سهڻا ڪنهن کي جهڻڪ نه ڏجانء، سهڻا ڪنهن کي جهڻڪ نه ڏجانء. متان ڪنهن کي ڏک ٿي پئي، اوهين به ڪنهن کي جهڻڪ نه ڏيندا ڪريو. الله سائلن جي حضور کي به پارت ڪئي آهي، تنهنڪري اوهين دل جي سچائيء سان خير خيرات ڪندا ڪريو. عالمن کي گهرايو، واعظ ڪرايو، رابطا ڪيو، وري جيڪي ڀائو مجاهد عاقل جهڙا مجاهد آهن، قاري صاحب عاقل، هي سائين محمد اڪرم، هنن سان رابطا ڪيو، بابا چار خير ديڳيون ٿو لايان. هي نهاري مون ڏي خيرات به ٿئي، هڪ ٻه بزرگ کان تاريخ به وٺو، واعظ به ٿئي، قرآن به پڙهجي ته خيرات به ٿي وڃي. هي نهاري مون ڏي خيرات به الله جي رستي ۾، وري واعظ قرآن جو، وري عالمن جو ديدار قرآن وارن جو، کير ۾ کنڊ پئجي وڃي. خدا جو قسم خيراتون ائين ڪبيون هن جي غلام ڪيريء وارن ڪئي آهي. انشاء الله مري ويلن جون قبرون جنت جي باغن مان باغ ٿي وينديون. وڏي آواز سان چيو سبحان الله. خير خيراتون ڪيو پوء ڏينهن جو ڪيو يا راتين جو پر واعظ ضرور ڪرايو، عالمن کي گهرايو. اهو عالمن جو خرچ 5 رپيا 10 رپيا توهان کي ماريندا ڪونه، رب وڌائي ڏيندو. سڀ چيو سبحان الله. ڪير آهي وڌائيندڙ؟ لئن شڪرتم لازيدنڪم شڪر ڪندؤ مان رب اڃا وڌائيندومانء. وڌائڻ وارو ڪير آ؟ وڏي آواز سان ٽنڊي الهيار جي علائقي ڏي ويندا وياسين واعظ تي. پوء اتي جيڪو الله جو ٻانهو جنهن واعظ ڪرايو اهو ٻڌائي پيو چي مولانا جلسو ڪرايو اٿم خالص الله جي رضا خاطر. چي مولانا ڳوٺن ڳوٺن ۾ ڦريو آهيان چندو ورتو اٿم. پوء ڪٿي رهڙون باهيون هونديون. ڪنهن گهٽ وڌ به چيو هوندو پر مان هڪڙي ڪن کان ٻڌي ٻئي کان ڪڍيو. چي مولانا مان جلسو ڪرايو، سڄي جماعت آئي آ، اڄ اهو قرآن ٻڌايو اسان کي مٺو قرآن جنهن سڄي جماعت وارا ٺري پيا. هي قرآن آڏو آ مسجد ۾ هان قرآن پڙهيوسين، جن انهن کي رهڙون ڏنيون، جن انهن کي گهٽ وڌ چيو، پڇاڙي پيرن تي ڪيئي معافي ورتائونس. چي ته خيراتون ائين ڪبيون آهن. چي مولانا اسان به واعظ خيرات خير خيراتون ڪنداسين يا پٽن نياڻين جون شاديون ڪنداسين ته اسين به الله جو قرآن پڙهائينداسين. چيو ته قرآن ۾ سڪون آ، ادا قرآن ۾ راحت آ، قرآن ۾ برڪت آ. وڏي آواز سان چيو قرآن ۾ شفا اٿو، قرآن کان پري نه وڃو. هي نهاري مون ڏي ايڏي قرآن ۾ رب رحمت رکي آ. نبي سين فرمايو جيڪو هڪڙو دفعو سورت ياسين جي تلاوت ڪري الله سين فرشتن کي چوندو آ فرشتو! ڇا لکيو؟ رب سورت ياسين پڙهي اٿس، سورت ياسين جو ثواب لکيو اٿئون. الله فرمايو، فرشتو نه، لکو ته منهنجي ٻانهي منهنجي قرآن جا ڏهه ختم پڙهيا آهن.